با عرض سلام و احترام و خانوادگی هر یک شما بیننده های گرامی، نمایش نوبتی شفاخانه طبیعت رو از مؤسسه دولتی تلویزیون علم و طبیعت براتون تقدیم می‌داریم. بیننده های گرامی قدر، موضوع امروزه برنامه ما بخشیده شده است به آن گل و گیاه و آن رستنی های شفابخشی وطنی که در بهداشت صحت و سلامتی انسان و خاصه برای آن نفرانی که گرفتار بیماری راه نفس هستند مساعدت میکند و وابسته به این لحظه گروه ایجادی ما قرار دارد در حجره کاری گیاه پزشک شریف جان سید شریفوف. شما همچون صاحب کسب اطراف آن مواد داروگی هایی که از گل و گیاهی وطنی آماده می سازید و در رفع کردن آن بیماری که ما کمی پیش گفتیم مساعدت کرده می توانند و بیننده های گرامی قدری ما معلومات می دادید و همزمان اگر امکان می بود شاید که یگان شکل دارویی رو نیز در رفت برنامه ما آماده می ساختیم و پیشکش بیننده می کردیم. امروز که فصل سرما فرا می رسد بسیار جالب دقت است که ما گل و گیاهای وطنی رو پیشکش بینندگان کنیم و در طبابت سلامتی آنها یک ذره هم باشد یک تکان دهیم. در وطن محبوب ما، عزیز ما، تاجیکستان عزیز، گل و گیاهای زیادی شفایی و غذایی نشونما میکنند که آنها را در فصلهای گوناگون سال طبیبان برای بیماریهای گوناگون جمع‌آوری کرده در سایه‌های شمالرس آنها را میخشکانند و با طریق خوقه یا دسته کرده آنها را ذخیره میکنند و امروز که ماه نوامبر فصل تیرما فرا میرسد در این ماه بیماری‌های زکام، بیماری‌های شدید راه‌های نفس، بیماری‌هایی که از سیستم اندوکرینی و راه‌های پیشاب خیلی زیاد خروج میکنند و ما میخواستیم که امروز درباره بیماری‌های سرایتی، بیماری زکام و بیماری‌های راه‌های نفس یک روشنی اندازه و طبابت آن با گل و گیاهای وطنی. در نزد ما ایستاده است عسلی که این عسل کوهستان است در کوه‌ها، یعنی که در مثلا کوه‌های بلجوان، طویل دره، رشتان زمین، قراتاغ یا که ورزاب عسل‌های بسیار خوب می‌دهد و این عسل کوهستان از گل و گیاه است و بیهوده نگفتند که همین عسل شیرینی ها همش زهرند مگر عسل، یعنی که عسل این بسیار خصوصیت های خاص شفایی دارد و ترکیبش از این گل و گیاه ها، مواد های فعال بیولوژی و میکرو ماکرو عنصرها خیلی بوی است و بسیار خوردنباب است، عسل شیرین است و در این عسل ما سیرکای انگور رو اگر یک جویا کنیم به قدری مثلا در همین اندازه‌ای که من گرفتم 50-100 گرم یعنی که نیم پیاله و آن رو آمیخته میکنیم و این مواد میشود سکنجبین که در باب صحبت‌های دیگر این رو گفته بودیم و خاصیت سکنجبین همین است که مجاز هر یک انسان رو وقتی وی رو استعمال میکند سره میکند، یعنی که به اعتدال میآورد و کاری همون خلط‌ها رو، خلط سودا و صفرا و بلغم و خون رو به ابرا میآورد، یعنی که به تنظیم می‌دارد و در نزد ما ایستاده است گل و گیاهای وطنی، مثلا این تخم زغیر که در شکل خاکه هست، خاصیت‌های جنبندگی، کشندگی خنکی‌ها رو، تحلیل ورم‌ها رو دارد و خاصیت پزانندگی و رونندگی همین چیرک و ریم و خنکی‌ها رو دارد. در نزد ما ایستاده است گیاهی چاقلا، بسیار در موضع‌ها ساقلا میگویند، ریشه وی رو در طب بسیار استفاده میبرند و این ریشه خاصیت‌های بسیار خوب دارد با عضوهای اندوکرینی تاثیر مثبت میرساند بر راه‌های نفس و بنیه رو یعنی که مسئولیتش رو بلند میبردارد و در باب برطرف کردن مثلا بیماری‌های سرایتی و اینفکسیا و خنکی‌هایی که در بنیه پیدا میشود بسیار تاثیر مثبت میرساند. در نزد ما ایستاده است گیاه کوکوتی. این کوکوتی در تمام موضع‌ها و دامنکوهای وطن عزیز ما نشونما میکند، یا بوی خوشی دارد و استعمال وی، استفاده وی و همچون مواد بلغم شکن، پیشابران، تسکین دهنده درها برای بیماری‌های دل، رگ‌های خونگرد، عضوهای هاضمه، راه‌های تلخگذر و این چنین برای راه‌های نفس و بغندر بسیار تاثیر خوب می‌رساند. در نزد ما ایستاده است گیاهی که
донаи сиёҳдона бо қистул ҳиндӣ якҷоя карда шуда дар шакли хока мебошад ва вайро ба қадри як ҳаб яъне як таблетка се бор дар як рӯз бо асалоб ё бо асалчой истеъмол мекунанд. зидди зуком аст. вайро аввале мисол шуниз меномад ва мегӯяд ки шуниз барои зуком беҳад беандоза шифо аст ва инчунин барои бемориҳои сироятӣ низ бисёр таъсири мусбӣ мерасонад. умуман ин ду гиёҳро дар тибби набавӣ гуфтаанд ки барои ҳамаи бемориҳо давоанд магар маргу пирӣ, яъне пирӣ аз 80 сола боло мебошад ки буняд дарманд мешавад ва ҳеҷ таъсире ҳеҷ давое ба ӯ намерасад. ва дар назди мо истодаст хокаи решаи имбир. имбир як гиёҳи ба ҳамагон маъмул аст. дар ҳолатҳои COVID-19 лимону асалу ҳамин имбирро бисёр истифода мебурданд ва касоне ки истифода мебурданд буняро бисёр мустаҳкам мекунад, яъне ки масунияти баданро баланд мебардорад. балғамрон аст ба муқобили зуком, бемориҳои сироятӣ ва таъсири баъди ҳамин бемориҳои сироятӣ ба буня бисёр кӯмаки калон мерасонад ва ҳамун вирусу инфексияҳоро тез бартараф карда аз буня мебарорад ва инчунин барои бемориҳои роҳҳои пешоб низ бисёр давои хуб аст. ва дар назди мо истодааст ин гиёҳи бодиён ки вайро арпабодиён низ меноманд. арпабодиён ин хокаи донаи сабзаш мебошад ва инчунин дар назди мо истодааст гиёҳи қаламфури гардан, вайро мехчагул меноманд, ба забони урусӣ вайро гваздика меноманд. ва ин мехчагул бисёр таркибаш аз маводҳои фаъоли биологӣ, макромикроэлементҳо, флавоноидҳо, гликозидҳо, витаминҳои гуногун, маводҳои фаъоли биологӣ бисёр бой аст ва вайро вақте ки истеъмол мекунанд ба қадри як ҳаб, касоне ки масалан гармии зиёд доранд метавонанд бо як қошуқ ҷирғот омехта карда истифода баранд ва метавонанд ҳамун як ҳаби ҳавайро истифода баранд. ва ин гиёҳ хусусиятҳои бисёр гармию хушкӣ дорад миҷозаш ва таъсири ба буня бисёр хуб мерасонад. бодҳоро меравонад, балғамро мешканонад, савдоро мешканонад, барои бемориҳои роҳҳои нафас, барои бемориҳои дилу рагҳои хунгард, барои бемориҳои асаб, барои бемориҳои масалан диабети қанд, барои бемориҳои назла ва буғумдард бисёр фоиданок аст ва вайро ба қадри як ҳаб ду се бор дар як рӯз истифода мебаранд. ва дар назди мо истодааст решаи биях ки инро ширинбиях низ меноманд ва хокаи решаи вай ин хусусиятҳои шифоие дорад ки балғамшикан аст ва нерӯи баданро бисёр меафзояд. қариб 40 баробари қанд ин шириниш баланд аст ва масалан барои касоне ки аз касалиҳои тӯлонӣ заиф мешаванд, аз ин камкам истифода баранд. вай ҳамун қувваи организмро, нерӯи организмро барқарор мекунад. ва ин гиёҳ, ин решаи биях дар боби бемориҳои сирози ҷигар, дар боби бемориҳои масалан зарпарвини ҷигар бисёр истифода бурда мешавад ва инчунин барои бемориҳои буғумдард, тарбот, ниқрис ва барои бемориҳои роҳҳои нафас, масалан плеврит, пневмония, бронхит, трахеит, гайморит ва ринит вайро истифода мебаранд. ва ин хокаи гиёҳро низ ба қадри як ҳаб, яъне ки як таблеткаи 0.5 грамма одамони калонсол ва ним ҳаб, яъне ки 0.25 грамм хурдсолон истифода мебаранд. ва дар назди мо истодааст гиёҳи пудина, пудинаи наъно ки бисёр бӯи хуш дорад. вақте ки вайро бу мекунед як фараҳ мебахшад, асабро ором мекунад, кори дилро мунтазам мекунад. тамоми ҳамун доровориҳое ки дар тибби муосир истеҳсол мекунанд аз ҳамин маводи синтетикии ҳамин пудина омӯхта таркибашро вайҳоро истеҳсол мекунанд. ва ин пудинае ки масалан табиӣ мебошад, хусусияти ҳамун муракҳое ки мурда истодаанд онҳоро барқарор мекунад, ба ангезиш медарорад, торҳои асабиро корашонро ба ангезиш медарорад ва ҳамун системаи марказии майнаи сарро ба кор медарорад, роҳҳои нафасро мекушояд, балғамро мешканад, сафроро меронад. барои талхадону талхагзар бисёр давои хуб аст. барои масалан туршии баланди меъда, бемориҳои рӯдаву меъда бисёр тавсия медиҳанд ва инро низ дар якҷоягӣ бо дигар гиёҳҳо даво тайёр мекунанд ва аз ин даво масалан барои узвҳои ҳозима, барои роҳҳои нафас, барои бемориҳои талхаву роҳҳои талхагзар, барои бемориҳои дилу рагҳо бисёр таъсири мусбӣ мерасонанд. ва дар назди мо истодааст гиёҳи
аҷик вайро сандал низ меноманд. Ин гиёҳ мисли испан бӯй дорад ва дар шакли хокаи вай дар дасти мо аст. вақте ки вайро масалан дуд меандозанд, фазои хонаро аз ҳамон масалан таъсири эпидемия ё ҳамон вируси масалан зуком бисёр тоза мекунад. вақте ки нафас мегирад, рӯҳои нафасро мекушояд. вақте ки вайро дамоба мекунанд, ба қадри як қурт менӯшанд, боқимондаи ҳамон дамобаро дар 200 грамм об бошад ба бадан мешаканд ва 4 таъсир мерасонанд. Якум таъсираш ҳамин ки системаи марказии асабро ба ангиз ба кор медарорад. дуюм таъсираш ҳамин ки тафси дарунаро нобуд мекунад ва дигар таъсираш ҳамин аст ки балғамро шикаста роҳҳои нафасро ҳӯй мекунад ва чорум тафси берунаро низ тез хомӯш мекунад. аз ҳамин сабаб барои таъсирҳои хуби табобатиаш вайро дар бемориҳои зуком, дар бемориҳои шадиди роҳҳои нафас бисёр истифода мебаранд. ва дар назди мо истодааст хокаи гиёҳи зуф ки ин камеаш мондааст. ин хокаи гиёҳи зуф низ балғамшикан мебошад ва ҳамун буняро аз гемоглобин ва эритроцитҳо дар хун, яъне хуни сурхро бисёр хуб ташкил мекунад ва барои бемориҳои испурч, барои бемориҳои роҳҳои нафас, барои бемориҳои талха, барои захми меъдаву рӯда ва дигар захмҳо низ бисёр давои хуб аст. акнун вақти он расидааст ки чигуна аз ана ҳамин гиёҳҳое ки номбар шумо кардем як давое созем ки воқеан читаре ки дар оғоз гуфтем барои беҳдошти сиҳативу саломатии он нафаре ки ё ки он нафароне ки гирифтори ҳамин бемории гӯем ки роҳҳои нафас шудаанд ё ки зуком шудаанд, яъне ки фоидабахш бошад. яъне шурӯъ мекунем. бале, дар назди мо истодааст чихеле гуфтем асал, ҳамун суханҳое ки ҳозир мо назариявӣ гуфтем онро дар амал татбиқ мекунем. бинандаҳои гиромӣ қадр, бо диққат бошед, бо таваҷҷӯҳ бошед. мана мо мебинем ки ҳозир як зарфе ки воқеан ними он пур аз асали бисёрам тозаи кӯҳистони аст. ин дар ҳадди чанд грамм аст мегем? ин ҳамин як 300 грамм аст ва ба болои ҳамин асал каме сиркои ангурӣ ба қадри як 100 грамм изофа мекунем. хоҳиш мекунам шариф ҷон, мана ки шумо сиркои ангурӣ гуфтед, ин сиркои ангур, сиркоро ҳатман аз ангури сиёҳ дар вақти ғӯрагии вай, туршии вай тайёр мекунанд ва аз ангури турш тайёр мекунанд. ин маводи доругӣ мебошад. беҳуда масалан дар маснавии маънавӣ мавлои румӣ нафармудаанд ки агар як об дар ангур 4 ҳолат дорад. вақте ки ғӯра аст, турш аст, вақте ки пухта мерасад ширину бисёр болаззат мешавад барои истифода барӣ, вақте ки вайро дар хун гирифта зери хок мекунад талху тезу тунду ҳаром мешавад, вақте ки ба мақоми сиркагӣ мерасад яъне ки адвия даво мешавад. барои ҳамин суханҳои мавлавӣ муҳаммади балхӣ ё ки ҷалолиддини балхӣ гӯем, фарзанди фарзонаи миллати тоҷик ки бо маснавии маънавии худ дунёро ба ҳайрат даровардааст ва тамоми ҳоли дунё ва ҳоли масалан дунёи дигар дар он ҷо сабт шудааст. ва вайро беҳуда қуръон ба забони паҳлавӣ яъне ки ба забони тоҷикиву форсӣ нагуфтаанд. аз ҳамин сабаб ҳамин сиркоро васфашро мо гуфтем. сирко миҷози хунукиву хушкӣ дорад, асал бошад миҷози гармиву хушкӣ дорад. ва чӣ хеле ки гуфтем шириниҳо ҳамаш заҳранд магар асал даво аст. ва аз туршиҳо аз ҳамааш ҳамин даво ҳамин сирко мебошад. ва дар якҷоягӣ вақте ки онҳоро омехта мекунем ин сирко асал мешавад. дар забони тибби аввалӣ ибн сино вайро сиканҷабин мегӯянд. вақте ки вайро истеъмол мекунӣ ҳамун буняро бисёр тоза мекунад. акнун шариф ҷон мо дар ин зарф асал аз нисфи зиёд асал дохтем, сирко андохтем. боз аз кадом гиёҳ? бале, акнун ҳамин аз 7 намуд гиёҳи ҳамин пеши мо истодааст. якум гиёҳе ки ин таъсири давоҳоро бисёр хуб мекунад ва гармии хушкӣ дорад ва бодрон аст, балғамшикан аст, пешоброн аст. ин гиёҳи бодиён аст. як қошуқча меандозем. мазарат мепурсам, ҳамин воқеан
حتما باید که پس از بگیم اصل و سیرکو حتما باید که خوکه بادیان باشد یا که دیگر گیاه شده؟ بله دیگر گیاه هم شده میتوانند. بادیان رو به خاطری با تاثیر مثبت رسوندن به گیاه ها یک جا میکنیم. این فارماکاگنوز یعنی که صنعت داروسازی ابوعلی ابن سینا در پنجم قسم القانون فی طب میباشد. و گیاه دیگری که در نزد ما ایستاده است دیوم گیاه این شیرین بیاه میباشد که در باره خصوصیت‌های وی ما گفته برآمدیم. خوکای وی رو به قدر یک قاشقچه به همین میاندازیم و در نزد ما ایستاده است سیاه‌دانه و قیستول هندی که اینها رو نیز یک مواد گفته میاندازیم که این هم از خصوصیت‌های شفایی ضد زکامی ضد ویروسی بسیار خوب است. و دیگر گیاهی که ما گفتیم امبیر میباشد. امبیر رو نیز به قدر یک قاشقچه به همین سرکه و عسل میاندازیم. و دیگر گیاهی که در نزد ما ایستاده است این کوکوتی میباشد که بسیار بلغمرون است، آرام کننده عصب است و این رو نیز که کمتر است همین خیلی به وی میاندازیم به قدر یک قاشقچه. بیننده‌های گرامی قدر من چرا که می‌دیدم همون خوکه که از گیاه رستنی کوکوتی آماده شده بود و من گویم که شریف جان کمی روزگار از بس که بسیار مهم است برای بهداشت سلامتی انسان و بسیار استفاده میکنن. همون قسمت آخرش یعنی دوخته اینم به حد یک قاشقچه و دیگر گیاهی که ما میاندازیم این پودینه میباشد. در حالت بیماری های زکام یا که بیماری های شدید راههای نفس تاثیر وی به دل رگ‌ها و تلخه و تلخگذر میرسد. از همین سبب پودینه رو میاندازیم. این هم بلغم شکن است، هم به دل و رگ‌های خونگر، هم عصب و هم به تلخه و راههای تلخگذر تاثیر خوب میرساند. اینچنین به عضوهای هاضمه. و از این گیاهایی که ما حاضر نامبر کردیم فقط موند برگ زوف که وی در شکل خوکه میباشد و از همین گیاه نیز به قدر یک قاشقچه ما به همین ظرف میاندازیم. و این گیاه ها رو وقتی که ما انداختیم اونها رو به همین قاشقچه آمیخته میکنیم. وقتی که سرکه در ترکیب این مثلا آمیخته کرده شده است، سرکه همین عسل رو ملایم میکند و همین سکنجبین یعنی که همین دواها رو حل میکند در عسل و این رو خوب میکوبیم یعنی که تا آمیخته شدنش. و وقتی که ما رو استعمال میکنیم به قدر نیم قاشقچه چایخوری 3 بار پیش از خوراک. موادی که ما تیار کردیم در سکنجبین یک سرکه و عسل و از 7-8 گیاه نامبر شده این دوا میباشد. دوایی که برای بیماری های شدید راههای نفس، بیماری رینیت، گایمریت، تراخئیت، پلوریت، برانخیت، برانخیال آسما، پنیمونیا بسیار دوای خوب است و در برابر این با بیماری زکام نیز تاثیر مثبت میرساند و تیز بلغم رو نصف میکند، ویروس رو یعنی از بنیا میبرارد و انفکسیون ها رو محو میکند. و این دوا برای عضوهای هاضمه، برای راههای پیشاب و برای دل و رگ‌های خونگر نیز دوای خوبی میباشد. از این سبب دواهایی که ما تیار میکنیم البته اینها ریشه و سرچشمه خود رو دارد. از مثلا دانشنامه حکیم میسری، از القانون فی طب ابوعلی ابن سینا، از الوحیه ابوعلی ابن سینا و از طب یوسفی و طب نبوی سرچشمه میگیرد. و ما همین را گروه بندی کردیم و همین گروه گیاه ها رو در سکنجبین که توصیه خودی مثلا شاه طب ابوعلی ابن سینا هست که در سکنجبین دواها رو تیار کنه که در بنیاد تاثیر منفی نرساند و تاثیر مثبت برساند و تاثیر دواها رو بسیار میتیزاند و به همون جاها موضعهای بیمار رو در کاری تیز میرساند. از همین سبب در سکنجبین تیار کردن دواها خوکه‌های گیاها خواه از گلش باشد، خواه از ریشه‌اش، خواه از دانه‌اش باشد بسیار خوب است و این بهترین مواد میباشد که در فارماکاگنوز یعنی صنعت داروسازی ابوعلی ابن سینا و ابومنصور موفق هنوز آماده بود. واقعا هم چه یک دوای خوب آماده ساخته و هم یعنی از عسل تازه کوهستانی، از سرکه انگور و از آن یک ایده از نوع گیاهایی که واقعا شفایی هستند. خب یک مسائل اون مسئله است که گیاه چگونه دوا چگونه از این گیاه آماده ساختن. مسائل دیگر اون است که چگونه بیمار یا که نیازمندی که
این رو استفاده برد چگونه باید استفاده برد؟ همین قاشقچه‌ای که در دست ما هست قاشقچه چایخوری میباشد. وقتی که استفاده میبرد مثلا همین انا یک بار میکوبد همین رو برای باز آمیخته شود و از همین به قدر نیم قاشقچه چایخوری گرفته اینا من حاضر استفاده میبرم. همین خیلی 3 مرتبه در یک روز و رو استفاده میبرد و پیش از خوراک و 3 روز وقتی که رو استفاده میبرد تاثیر وی رو حس میکند. یعنی که روحی نفس کشی آزاد میشود، معاینه سر درد سر برطرف میشود، به کار میدروید و عضوهای هاضمه به کار میدرویند. یعنی که بلغم از وجود آهسته شکسته میبروید و مهلت استفاده وی 21 روز میباشد تا 1 ماه. البته پیش از خوراک در برابر این با بیماران میتونن پرهیز کنند، مثلا از خنکی ها، مثلا از نوشاکی های اسپریتی، از بریونی ها، از مثلا میوگی های بادانگیز، دونگی های بادانگیز باید که حتما پرهیز وای کنند. سلامت باشید. یعنی طرز استفاده بری آن شما بیان کردید گفتید و باز میخوام به یک چیز دیگر اصلا به یک سوال دیگر به شما مراجعه کنم که وقتی که ما میگیم اصلا پیش از خوراک خوردن وقتی که ما شب خواب میکنیم و سحری بر وقت ان شاء الله بوریزوگی خداوند بزرگ از خواب میخیزیم چند قدر پیش از همون خوراک نهاری اینمو اصلا عموما از نیم ساعت تا 10 دقیقه یعنی که از نیم ساعت 30 منت موندگی تا 10 دقیقه موندگی را پیش از خوراک رو میتونن استعمال کنند و از بالایش میتونن 1 پیاله یا نیم پیاله چای شیرگرم یا آب شیرگرم رو بنوشند. یعنی نوشیدن چای شیرگرم یگان بگیم که دیگرگونی برای این دوا نمیارد؟ نمیارد، یگان چیز نمیارد، زیرا که باید در سکنجبین تیار شده است، بادیان همراه کرده شده است، تاثیر منفی موادها رو برطرف میکند، موادهایی که از بالای و استعمال میشوند و این چنین تاثیر دواگیری وی رو میفزاید، افزون میکند و ضررهای همین دواها را که با دیگر مثلا عضوها اگر برسند آنها رو برطرف میکند. سلامت باشید. و شریف جان وقتی که ما روز گپ برای آماده ساختن چنین یک دوا از زیاد از نامگوی گیاهایی بگیم شفایی استفاده میکنیم، آیا برای آن نفرانی که شاید گرفتاری یگان حساسیت یعنی الرژی هستند مثل بیماری یگان الرژی دارند؟ بله همین سوال این دوا بگیم که همین دوایی که ما مثلا تیار کردیم وقتی که 3 چیز در این دوا هست مثلا بادیان خیلی گفتیم، سیرکا و عسل، در این حالت همون الرژی گفته شما یعنی که خورشک یا که دیگر حالتهای خورش بدن یا که عصبانیت دیده نمی شود. اگر آنها رو در علاهیدگی ما استفاده بریم ممکن شود وقتی که در سکنجبین تیار کرده می شود و میجاز و سره میکند، یعنی که بلغم رو میشکند، صفرا رو میشکند، خون رو رقیق میکند و سودا رو تحلیل میدهد، یعنی که به معیار خود میرساند. وقتی که 4 خیلت در بنیه به معیار خود آمده رسید مثلا همون الرژی چیزی که ما گفتیم از حسابی غلبه بلغم می شود، از حسابی غلبه صفرا می شود و وقتی که همین ها برطرف شدن البته رو هم نیست می شود. یعنی اون سکنجبینه که ما در داخل این ظرف همراه کردیم او می تواند که پیشگیر کننده همه اون حساسیتایی که اگر در می شود همینطور است. خوش بینندگان گرامی قدر، من شما در یک وقت نه چندان زیاده شاهدی آماده شدن یک دوای خیلی خوب از گل و گیاهای شفایی و رستنی های شفایی این سرزمین زیبایمان شده و واقعا شما می توانید که البته نفرانی که نیاز دارند برای استعمال و استفاده بری چنین یک دوا با همین طب شرق خاصه با گیاهپزشک شریف جان سعید شریف رو مراجعت کنید و از چنین دواهایی گیم صرف مردمی و یا گیم وطنی دسترسی نمایید و برای بهداشت سلامتی خود البته استفاده برید. و فکر میکنم که این دوایی که
از چنین گیاهایی که بسیار هم در یک سرزمین زیبا رویدند و آفتابی بسیار هم بگیم که پر قدرت ما را بگیم که از اون قوت گرفتند، البته میتوانند که شفا بخشی بهداشت صحتی و سلامتی ما باشند. و شریف جان برای یک مصلحت های خوب و برای معلومات های خیلی هم زیاد دادن و برای آماده ساختن چنین یک دوایی که واقعا برای برطرف نمودن بیماری هایی که سرایت شدید راهی نفس مساعدت میکنن. تشکر، صحت و سلامت باشید و فکر میکنم که در آینده ما با نظر داشت آن درخواست هایی که بیننده گرامی قدر ما میخواهند بفهمند، اطراف آن همین گل و گیاهی شفا بخش سرزمین زیبایمان باز با شما برنامه ها آماده میسازیم و پیشکش بیننده گرامی قدر میسازیم. سلامت باشید. بیننده گرامی قدر، این نمایش شفاخانه طبیعت بود. اینجا برنامه نوبتی ما به پایان میرسد. خیر تا برنامه های آینده.